بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں سیف اللہ راہگیر تے تساں ݙیہدے پئے وے راہگیر آفیشل۔ اڄ دی ویڈیو ساݙی ہک تاریخی عمارت دے متعلق ہے۔ تساں ݙیکھ سڳدے پئے وے میݙے پچھوں بیک گراؤنڈ which ہک تاریخی عمارت نظر آندی پئی ہے، ایکوں آکھدن بنگلہ شجرا۔ اے گدھ پور دے بالکل قریب ہے اور ماڑھا شہر جیڑھا ہے، اوندے تقریباً ماڑھا شہر کولوں کجھ فاصلے تے، تقریباً 8-10 کلومیٹر دے فاصلے دے اُتے ہے۔ تاں ایں عمارت دے متعلق اساں تہاکوں اڄ ویڈیو بݨا تے ݙکھیندے پئے ہیں۔ اے ویڈیو یعنی کہ تساں اے ݙیکھ سڳدے پئے وے، اے عمارت بڑی زبردست عمارت ہے۔ اگر ایندی صحیح طریقے نال نگہداشت کیتی ویندی، ݙیکھ بھال کیتی ویندی، اگر ایں عمارت دی، تاں اڄ ایندی حالت بہتر ہووے ہا۔ اے پاکستان دا ہک اثاثہ ہے اور اتھوں دے علاقے کیتے بڑی زبردست ہک عمارت ہے، تاریخی عمارت ہے۔ ایندا ایریا وی ہے پیا، تساں کیمرہ مین صاحب ذرا ایکوں ݙکھا لو ایریا، اے ذرا اتھاں ݙکھا سڳدے پئے وے کہ اتھاں اے سرکاری رقبہ ہے، ٹھیک ہے، عمارت وی اے سرکاری ہے۔ اگر ایندا صحیح معنی ایکوں ایہو کیتا ویندا تاں اتھاں کم از کم سیر و سیاحت کیتے ہک تاریخی عمارت ہووے ہا پئی، اور موجودہ صورت حال ایندی ہے کہ اے بالکل کھنڈر بݨ چکے۔ اور ایں عمارت کوں تساں ݙیکھ سڳدے پئے، بالکل روڈ دے اُتے ہے۔ اور اتھوں دے علاقے والیں کیتے غنیمت ہے، ہک نال بالکل نالا ٹپدا پئے، جیڑھا جو کہ ٻہوں وݙا وسیع نالا ہے، جیندے تے تساں بالکل ݙیکھ سڳدے پئے وے۔ اگر ایکوں نالے دے اُتے اگر ترتیب نال کوئی او کیتا ونڄے، ٻیڑی دا انتظام کیتا ونڄے، اتھوں نال جھولے دا انتظام کیتا ونڄے، تاں اے علاقے والیں کیتے وݙی غنیمت ہے۔ تاریخی عمارت دے ہووݨ دے نال اے تفریح کیتے تھوڑا جیہا اتھوں ماحول وی بݨ سڳدا ہے، کیونکہ اے جتھاں کھڑے ہیں تے ایں بنگلہ شجرا دے ارد گرد کوئی پارک کائنی، کوئی گراؤنڈ کائنی، کسی قسم دی کوئی سہولت کائنی۔ اے تفریح کیتے جیویں 14 اگست ہے یا 23 مارچ ہوئے یا کوئی دیگر ایسے ݙیہاڑے آندن قومی حوالے دے نال منائے ویندن، قومی جذبے، جوش جنون دے نال منائے ویندن۔ او اتھاں کرا تے اتھاں پروگرام بݨ سڳدے ہن، اتھوں دے لوگ، اتھوں دی عوام اتھاں کرا تے ایکوں انجوائے کر سڳدی ہے۔ لیکن اتھوں دا ماحول اے ہے کہ اتھاں پھوشاں پن تھیاں، ڈھانڈے ٻدھے کھڑن۔ ایندا جیڑھا ایریا ݙیکھ سڳدے پئے وے، یکا دربھے نال، گند گوال نال لٹھیا پئے۔ تاں ہݨ عمارت دے ذرا تہاکوں ݙکھیندے ہیں، آؤ سئیں ذرا۔ اے ݙیکھ سڳدے پئے وے، اتھاں کر اندروں اے گڈا شڈا ٻدھیندن، اتھاں پیشاب وغیرہ تھئے پن۔ تاں اے بڑی خوبصورت عمارت ہے، اگر ایندی نگہداشت کیتی ویندی، ایندی دیکھ بھال کیتی ویندی، ایکوں قومی اثاثے دے طور تے گھدا ویندا، تاں اے یقیناً ہک ٻہوں وݙی زبردست عمارت ہے۔ اور ݙیکھ سڳدے پئے وے، اے ایکوں ݙیکھو، ہک پیشاب وغیرہ یعنی لیٹرین بݨ چکے۔ اے انگریز دے دور دی عمارت ہے، جݙݨ پاکستان آزاد کائنا تھیا، اے اوں کنوں پہلے دی ہے۔ تاں اتھوں دے لوگ جیڑھے اتھوں دے رہائشی ہن، انہیں وی ایندی ݙیکھ بھال نہیں کیتی۔ اڄ وی ݙیکھ سڳدے پئے وے، ایندے اُتے جیڑھے شتیر لڳے ہوئے ہن، اے لوہے دے نہیں، اے لکڑ دے ہن۔ لکڑ اتنی قیمتی لڳی کھڑی ہے، نہ اے ڳلدی ہے، نہ کسی وی لڳدی ہے۔ اڄ توڑی اونویں کھڑی ہے، بالکل زبردست جئی۔ تے عمارت دا حالت اے ہے کہ بالکل تلے پیشاب ہی پیشاب ہے، بندے ٻہہ ویندن، اتھاں کر نہ شعور ہے، نہ کوئی ہوئے۔ اے ݙیکھ سڳدے پئے وے، ݙکھا لو سئیں۔ اے حالت ݙیکھو، کچیاں دیواراں، کوئی ایندے وچ پکی سل کائنی لڳی کھڑی، بالکل کچی دیوار ہے۔ اڄ وی اونویں اوریجنل حالت وچ کھڑی ہے، جبکہ جیڑھے اڄ پکیاں کندھاں ہن، جیڑھے پکیاں سلاں ہن، انہاں دی وی عمر جیڑھی ہوندی ہے، او تقریباً 20 توں 25 سال ہوندی ہے، لیکن اے تاں 75 سال پاکستان کوں بݨے ہوئے تھی ڳئن، اڄ توڑی ایندی حالت زبردست ہے۔ اے اُتے کھنڈر بݨ چکے، لیکن اے نگہداشت اگر کیتی ونڄے انہیں سلیں دی، ایں عمارت دی، تاں یقیناً اے ہک پاکستان دا ہک قیمتی اثاثہ ہا اور اتھوں والے علاقیں کیتے اے بالکل ہک تاریخی عمارت ہے۔ انہیں تفریحی ماحول مہیا کریا ہر ویلے دا۔ تاں ݙکھاؤ مزید، اے ٻاہرلی سائیڈ تے آ ڳئے ہن۔ اے ݙیکھ سڳدے پئے وے، اے سلاں بالکل میں پیور سلاں کھڑیاں تھیاں، وچ جیڑھی گھر ڳئی ہے، گھر ڳئی ہے، باقی جیڑھی کھڑی ہے، او کیرا شیرا کائنی لڳا کھڑا۔ اے ݙیکھو، اتھاں بالکل ڈھہہ ڳئے۔ اڳلے برآمدے شرآمدے جیڑھے ہن، او برآمدے دی حالت بالکل چس کائنی برآمدے دی۔ تساں اے ݙیکھو، اے ہے فرنٹ ہک سائیڈ، اے ہے پہلی سائیڈ، یعنی کہ اگر ایکوں اے سڑک دی ݙوجھی سائیڈ تے آئے کھڑے ہیں، تاں ایندی حالت ݙیکھو، اے اگر نگہداشت ایندی کیتی ویندی تاں ہک قیمتی اثاثہ ہئی، لیکن صورتحال مختلف ہے۔ اتھوں دے لوگ ایندا خیال نہیں کیتا، حکومت وی دلچسپی نہیں گھندی عمارت دے متعلق۔ اے عمارت بڑی خوبصورت عمارت ہے، ہک اثاثہ ہے، ہک بنگلہ ہے اس ٹائم the. ایندے مقابلے دیاں عمارتاں کتھائیں کہ سارے علاقے چ کائنی۔ اے واحد علاقے دی عمارت ہئی، ماڑا شہر کوں لڳدی ہئی، گود پور کوں لڳدی ہئی، اور دیگر اتھوں دے جیڑھے چھوٹے چھوٹے شہر ہن، انہیں کیتے ہک بڑا سنہری، ہک زبردست ہک جگہ ہئی۔ تاں ایکوں اگر صحیح معنی وچ ایندی نگہداشت کیتی ویندی، ایندا صحیح معنی وچ ایندی ݙیکھ بھال کیتی ویندی، حکومت ایندے نال دلچسپی گھنے ہا، تاں یقیناً ہک تاریخی عمارت ہے اور ایں عمارت نال اتھوں دے لوگیں کوں تفریح ماحول ملیا۔ تے اڄ چھوٹے چھوٹے ٻال کھڑن تھے، اے اتھاں کر پرچم چائی ودے ہوئے، لیکن نہیں، صورتحال ݙوجھی طرف ہے، کیونکہ اے تاریخی عمارت ایکوں قومی اثاثے اچ ڈکلیئر نہیں کیتا ڳیا۔ ایندی وجہ کنوں اڄ اے کھنڈر دے طور تے اے آہستہ آہستہ ہک ہک سلھ تھی تے ڈھاندی ویندی ہے، ختم تھیندی ویندی ہے۔ اچھا، اساں ایں ٹائم کھڑے ہیں تے حقوق دی آواز دے اینکر نال۔ مجاہد صاحب، تساں اے ݙسیسو کہ ایں حوالے دے نال کہ اے تاریخی عمارت کیویں ہے، ایں عمارت دے متعلق تہاݙی کیا رائے ہے؟ السلام علیکم۔ اصل وچ ڳالھ اے، جیڑھے ویلے متحدہ ہندوستان ہے، اے برصغیر آکھیا ویندا ہا، اوں وقت اتھاں انگریز آئے، قابض تھئے تے حکومت چلاوݨ کیتے انہیں ہر 20 کلومیٹر دے اتے بنگلے بݨائے۔ اتھاں کے لارڈ صاحب آنے ہن اور علاقے دے جیڑھے ساݙے ذیلدار حضرات ہونے ہن، او اتھاں کٹھے تھینے ہن اور او اپݨی ساری کارگزاری جیڑھا ہے انہیں لارڈ کوں ݙیندے ہن۔ اے جیڑھی عمارت ہے، ایندے 10 کمرے بݨائے ڳئے۔ ایندے اندر ہوا واسطے جیڑھا ہے گیرلیاں تے چاروں طرف برآمدے بݨائے ڳئے، کیونکہ اوں ویلے بجلی دی سہولت تاں ہوندی کائنا ہئی، تاں انگریز اتھاں ٻہہ کے جیڑھا ہے ایں ماحول دے وچ اپݨے فیصلے کریندے ہن، اتھوں دی حکومت چلیندے ہن تے ساݙے برصغیر دے مسلمانیں دے اتے محصول دے ٹیکس تے ظالمانہ جیڑھے اے ہوندے ہن قانون لا تے ساݙے علاقے دے خون کوں چوسیندے ہن اتھاں انگریز آ کے۔ ٹھیک۔ اچھا، اساݙی خوش قسمتی کہ عبدالستار چنگوانی جیہاں صحافی، جیڑھا ایں علاقے دا نامور صحافی ہے اور انہیں صحافت دا سکہ ٻولیا ویندے اتھاں کر۔ تاں خوش قسمتی ساݙی کہ تاریخی عمارت اور ہک نامور شخصیت دے نال اساں کھڑے ہیں۔ تے بھائی جان، تساں اے ݙسیسو ایں تاریخی عمارت دے متعلق کہ اے ایندی نگہداشت یا ایندی تحفظ نہیں کیتا ویندا، ݙیکھ بھال نہیں کیتی ویندی، تاں ایں ایریے دے متعلق وی کہ کتنی اچھا ویو آندے اتھوں کر، اتھوں دے لوگیں کیتے کتنی ہک ٻہوں زبردست ہک ماحول اتھاں بݨیا ہا، 14 اگست دے حوالے نال، 23 مارچ دے حوالے نال یا ایویں دیگر پاکستان دے کوئی تاریخی ݙینہہ آندن تاں اتھاں کر بالکل اچھا جیہاں فنکشن تھی سڳدے ہن، پروگرام بݨ سڳدے ہن، تفریح دا ماحول بݨ سڳدا ہے۔ تاں تہاݙا کیا یعنی کہ ایندے اتے اظہار ہے کہ تساں کیا آکھݨا چاہندے وے ایں متعلق کہ بھئی ایں عمارت دے متعلق، ایں حوالے دے نال کہ اے جیڑھا تاریخی بیک گراؤنڈ ہے، علاقے دے حساب نال ایندے اتے تساں کیا لب کشی کریسو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے تاں میں جناب دا شکریہ ادا کرنا سئیں۔ تے اے ریسٹ ہاؤس بنگلہ شجراع ہے سئیں۔ ماشاءاللہ اتھاں ٻہوں اچھا پروگرام ہوندے ہن، اے سی، مجسٹریٹ، سارے علاقے دے اتھاں کر تحصیلدار، پٹواری، قانونگو اتھاں ہی آ تے لوکیں دے مسائل حل تھیندے ہن۔ اے سی، ڈی سی اتھاں ہی آندا ہے۔ تے ہݨ ریسٹ ہاؤس ݙیکھو ہیڈ بکینی ہے، اوندی عمارت خوبصورت ہے، خوبصورت پلاٹ ہن، اتھائیں اے سی لڳے ہوئے ہن۔ اے ہݨ ریسٹ ہاؤس بنگلہ شجراع بالکل بھوت بنگلہ بݨ چکے ہے۔ بنگلہ شجراع ہے ذرا۔ ایندا سامان، کھڑکیاں، دروازے، تمام عمارت دا سامان، موٹراں، اے سی، سب چیز اے پٹ کے عوام علاقے دے لوگ چا ڳئے۔ مجسٹریٹ ہے یا اے سی ہے یا ڈی سی او ہے، اے کݙاہیں بندہ انہیں اڄ تک اتھاں آ تے کوئی انہیں دا نوٹس نہیں کیتا ایں ڳالھ دا۔ اچھے اچھے باغات ہن، درخت ہن، سارے لوگ کٹ کے کھا ڳئے۔ زمیناں ہن اور غیر آباد پئین تھیاں، ݙیکھو تہاݙے سامݨے کوئی ایندا پرسان حال کائے نہیں۔ تے علاقے دے لوگ جیڑھے ہن، او وی انہیں کوں توجہ انہیں نہیں کیتی۔ اے ریسٹ ہاؤس کوں بھئی اساں اینکوں بݨاؤں، جوڑوں، ایندی عمارت یا اپݨی حفاظت کروں ایں چیز دی، انہیں نہیں کیتی۔ کڑیاں، دروازے، اے اتنا قیمتی سامان ہا جیندا کوئی انتہا کائنی۔ سارا سامان علاقے دے لوگ پٹ کے چا ڳئے اور محکمہ انہار دی ملی بھگت نال چا ڳئے۔ محکمہ انہار دے کوں وی پتہ ہے ایں چیز دا۔ تے ہݨ جیڑھا ڈی سی او مظفر گڑھ صاحب ٻیٹھن، اتھاں ریسٹ ہاؤس بنگلہ شجراع ہے، ایندی چار دیواری وی ݙیواون اور اینکوں ولا فنکشنل کرن تے لوکیں دے مسائل اتھاں آ تے حل تھیسن، لوک خوشحال تھیسن۔ جناب دی مہربانی ہوسی، شکریہ۔ صحیح۔ تساں اے وی ݙسیسو نال کہ ایندی جیڑھی موجودہ کنڈیشن ہے، بالکل ایویں، یعنی کہ اندروں لیٹرین دی کار ہک ماحول بݨیا پئے۔ صحیح۔ اچھا، ݙوجھا ساݙے جیڑھے اتھوں دے سیاستدان ہن، انہیں دا ایں تاریخی عمارت دے حوالے نال کیا جذبات ہن؟ او کیا سوچیندن؟ کݙیں تہاݙی انہاں نال بیٹھک پروگرام تھیا ہوسی، کوئی ایسی گفت شنید تھئی ہوسی، کیا انہیں دے جذبات کیا نہیں کہ یار تاریخی عمارت ساݙے علاقے دی ہک ہی ہے ایں ایریے دے وچ، ٹھیک ہے، تاں ایں حوالے نال تہاݙی کیا رائے ہے؟ سئیں، مقامی ایم پی اے پہلے ملک اصغر لنگڑیال صاحب ہن، انہیں کوں اساں گفت و شنود کیتی ہے، مشورہ کیتا ہے، اساں آکھے یار اینکوں فنکشنل کرو، مہربانی کرو، اپݨا ایندا فنڈ ݙیو، اینکوں خوبصورت بݨاؤ بنگلے کوں، ایندی عمارت خوبصورت بݨاؤ، ایندا جیڑھا سامان ہے پٹ ڳئے لوک، انہیں دے خلاف کارروائی وی کرو۔ مقامی ایم پی اے ہݨ ایں ٹائم ہن عون حمید ڈوگر صاحب، انہیں کوں وی لوکیں آکھے تساں مہربانی کرو، ایں ریسٹ ہاؤس دی حفاظت کرواؤ، ایندی بݨواؤ جڑواؤ، ایندے تے فنڈ ݙیو۔ لوکیں جیڑھا اتھاں کہہ رہے واٹر پیوری پلانٹ لوایا ہن، او واٹر پیوری پلانٹ دے پائپ دی حد تک تلے پورے پئن، اتے بݨ تے نہیں ہے۔ واٹر پیوری پلانٹ بنگلہ شجراء دے وچ بݨیا پئے، اوندا بورنگ وی تھئی پئی ہے، سارا سسٹم چ بݨیا پئے، اتوں عمارت کھڑی تھیندی ہے، نہ مشینری انہیں ݙتی ہے۔ تے اساں اپیل کریندے ہیں مقامی ایم پی اے کوں، مقامی ایم این اے صاحب کوں، او وی آ تے اتھاں اینکوں ݙیکھن اور انہیں فنڈ جاری کرن، انہیں دی عمارت دی مرمت کرن، جلا انہیں دی مہربانی ہوسی، شکریہ ہوسی، تاکہ لوک اتھاں تفریح واسطے مقام اچھا بݨ ویسی، یا کرکٹ دے میدان بݨ سڳدے ہن، کھیل دا، والی بال ہے، اے کتنا 18، پتہ نہیں 8 ویگھے تے 10 ویگھے زمین پئی ہے خالی، 10 ویگھے، 5 ایکڑ، 5 ایکڑ زمین ہے، او خالی پئی ہے۔ ݙیکھو نال نال ٹپدا پئے۔ سیوریج دا نظام خوبصورت ہے، ماحول ہے۔ لیکن والی تے جھولے ݙو چار لا رہے، جھولے، ماحول بݨ ونڄے۔ جھیل بݨ سڳدی ہے، پارک بݨ سڳدی ہے۔ مصنوعی جھیل دا ہک درجہ ݙے۔ لیکن ایں پاسے توجہ ساݙے مقامی سیاستدان نہیں ݙیندے۔ اچھا، اے نال اے وی اے کریسو کہ بھئی جیڑھے ساݙے اتھوں دا ماحول ہے، او ایں چیز دی یعنی متمنی ہے، اوندی ہر بندے دی خواہش ہے کہ ساکوں ہک کم از کم پارک ݙتا ونڄے، جتھاں اساں قومی تہوار اچھے طریقے نال منا سڳوں۔ بالکل۔ تاں ایندے اتے اے جگہ بالکل زبردست ہے، اتھاں بݨ سڳدی ہے، نہیں بݨ سڳدی؟ بالکل بݨ سڳدی ہے۔ اسیں لوک اتھاں کوئی جگہ وی کائنی سرکاری، جی، اگر اتھاں پارک بݨا ݙیون یا کرکٹ دا میدان ٻالیں کوں بݨا ݙیون، پارک بݨا ݙیون خوبصورت، مقامی ایم پی اے دا کوئی فنڈ دی یا کائنی کمی کائنی، فنڈ وی کافی ہن پئے انہیں کنے۔ تے او صرف لاپرواہی کریندن۔ او حکومت اپݨے جھڳڑے اچ پئی ہے، ق لیگ، پی ٹی I تے اور نون لیگ اپݨی کرسی دے مقابلے لڑائی جھڳڑے کیتی پئن۔ عوام دا کوئی او نہیں، بھروسہ حال کائنی اتھاں، عوام پریشان ہے تے او عوام دی خیر خواہی نہیں کریندے پئے۔ مقامی سیاستدان اپݨی کرسی دی لالچ تے لڑدے بھڑدے پئن۔ اچھا، اے وی تاں تھی سڳدا نا کہ آوݨ والے ݙینہہ وچ اتھاں کہ ہولے ہولے قبضے تھیندے آون، عمارتاں گھر بݨا ونڄن، ول اے ول جیڑھا اے فعال کیویں کہ واگزار کراوݨ بڑا مشکل تھی ویسی۔ ایندے توں تہاݙی کیا آکھ؟ ہݨ وی تہاݙے سامݨے اے ݙیکھو، بنگلہ شجراء اے جیڑھی سرکاری زمین ہے، تیرے سامݨے قبضہ کیتی پئن، پروں کوئی شجراء کیتی پئن، پروں کوئی کنیرے کیتی پئن، ہک ہک پنج پنج 10 10 مرلے قبضہ کر کے اپݨا جیڑھا ہے او اپݨا جگہ بݨیندے ویندن، قبضہ کریندے ویندن، ولا قبضہ واگزار کرݨ واسطے بڑا مشکلات سامݨے تھیسی۔ اوں کنے بہتر ہے پہلے ایندی چار دیواری ݙتی ونڄے، چار دیواری دے بعد جیڑھا بنگلہ شجراء کوں جیڑھا ہے ریسٹ ہاؤس کوں، ایکوں ریسٹ ہاؤس دی شکل گھن آیا ونڄے، تاکہ لوگ ایندا فائدہ چا سکن۔ صحیح۔ اچھا، اے تاریخی عمارت ہے، اتھوں دا مقصد تاں ایہا ہے کہ اتھوں دے مسائل حل تھیون۔ تاں ہݨ وی تاں مطلب اتھوں اگر مسائل اتھوں حل نہیں تھیندے پئے اتھوں دے لوک، اتھوں تاں حل تھیوݨے چاہیدے نا۔ تاں ایندے اتے تساں کیا حکمرانیں کوں یا اتھوں دے جیڑھے ساݙے حکام بالا ہن یا افسران بالا ہن، انہیں دے اتے تساں کیا ساݙے چینل دے تھرو انہیں کوں آکھسو کہ بھئی ایکوں فعال کرن یا نہ کرن یا کیوں کیا؟ اساں ایہو پیغام ݙیوݨا چاہندے ہیں ڈی سی او مظفرگڑھ صاحب کوں، وزیر اعلیٰ پنجاب صاحب کوں، مقامی ایم پی اے اور ایم این اے صاحب کوں کہ ریسٹ ہاؤس بنگلہ شجراء اے ٻہوں قیمتی رقبہ ہے، قیمتی جگہ ہے، او مہربانی کرن، ایندا خصوصی فنڈ جاری کرن اور ایندی چار دیواری ݙیواون، چار دیواری ݙیوا تے ایندی بلڈنگ نئی تعمیر شروع کیتی ونڄے، تاکہ ڈی سی او یا ڈی پی او یا مثال ہے ایکسیئن، محکمہ انہار، اے کھلی کچہری دا نظام اے اتھائیں بݨیا ونڄے۔ اتھاں لوکیں دے مسائل حل تھیون۔ ریسٹ ہاؤس دا مقصد ایہو ہوندے بنگلے دا، ریسٹ ہاؤس دا، کہ اتھاں مسائل حل تھیون، اتھاں لوکیں دے فائدہ تھیوے لوکیں کوں۔ انہیں او فنڈ جاری کرن اور ایکوں مکمل اینکوں مرمت کرن۔ جی شکریہ۔ اساں تہاݙے شکر گزار ہیں کہ تساں اپݨا قیمتی وقت ݙتے۔ ٹھیک ہے ناظرین، تساں بھائی عبدالستار صاحب دے خیالات سݨ گھدن، تساں محسوس کیتا ہوسی کہ واقعی اے ٻہوں پراݨی ہے۔ اچھا، تساں ہک ٻیا سوال ساں جواب ݙیسو کہ کتنی پراݨی عمارت ہے، تساں کݙاں ݙٹھی ہے ایکوں پہلی دفعہ، یعنی کہ کݙاں بݨی ہے، تہاکوں کیا ایندے اتے تاریخی حوالے نال کیا ڄاݨدے ہو؟ اے سر ریسٹ ہاؤس بنگلہ شجراء تقریباً 1947 کنے بݨیا پیا ہے۔ آہدن، ایویں لوک دوست احباب آہدن، 1947 کنے بݨیا ہویا ہے۔ پاکستان جیڑھلے بݨے، اوں ٹائم کنے انگریز، پہلے وی انگریز ہن چلاندے ہن۔ ریسٹ ہاؤس بنگلہ شجراء اے پہلے ہی پتہ بݨیا ہے، پاکستان دے بݨݨ کنے پہلے، 1947 کنے پہلے دا بݨیا ہویا ہے۔ اتھاں انگریز آندے ہن، انگریز اتھاں ہی ٻہندے ہن، او اتھاں انہیں دا بنگلہ بݨیا ہویا ہے، بہترین نظام آ۔ پاکستان دے بݨݨ کنے پہلے اے ریسٹ ہاؤس بنگلہ شجراء بݨیا ہویا ہے۔ یعنی تاریخی عمارت ہے، اے تاں ساݙا قومی اثاثہ ہے۔ تے ایکوں ضائع کیتا ویندا پئے، ایندے تے حکومت کوں توجہ ݙیوݨی چاہیدی ہے۔ اچھا، اے سیڑھی ہے سئیں اتے ونڄݨ کیتے، اے سیڑھی، اے وی کچی سیڑھی ہے۔ ایں سیڑھی کوں اگر ݙیکھو، او، اے سیڑھی ہے سئیں کچی سلھیں دی بݨی ہوئی ہے، تلے ݙیکھو، اے پاݨی ویندے مسلسل تلے جیڑھے نا سلھاں گھسدیاں ویندن۔ اے اتھاں کے راکھ ہے۔ اچھا، اے چھت ݙیکھ سڳدے پئے وے، چھت دی حالت اے ہے۔ چھت دی حالت اے ہے کہ اتوں چھت ختم تھی ڳئی ہے۔ اے اتوں کر شتیر کڑیاں جیڑھے ہن، سلھاں وغیرہ او لہا کے ہر کہیں اپݨے ذاتی طور تے استعمال کر ݙتا ہوسی۔ اے ݙیکھ سڳدے پئے وے، اے بالکل ویو ݙیکھو ایں جگہ دا، کتنی خوبصورت ویو آندا ہے۔ اگر اتھوں کر ݙٹھا ونڄے تاں سڑک دے اُتے ہک تاریخی عمارت، تاریخی ایریا، تاریخی لوگ۔ اچھا، اتھوں ݙیکھ سڳدے پئے وے، اے پاݨی دا انتظام وی ہے پیا، نالا ہے پروں نے بالکل۔ اے زبردست جیہا ماحول، زبردست جیہا ویو۔ اے ݙیکھو کتنی خوبصورت منظر ہے اتھوں دا۔ اگر اتھوں منظر کشی کیتی، فوٹو بݨائے ونڄن، کتنی خوبصورت ہے۔ ݙیکھو۔ ٹھیک ہے ناظرین، ساݙا اے پروگرام تہاکوں پسند آیا ہوسی۔ مجاہد صاحب، اساں تہاݙے شکر گزار ہیں، بھائی عبدالستار صاحب، تہاݙے اساں شکر گزار ہیں کہ تساں اپݨا قیمتی وقت ݙتے وے۔ انہاں ݙوہاں بھراواں دے تساں خیالات سݨین۔ یقیناً تہاݙا ساݙا اے پروگرام پسند آیا ہوسی، کوئی شیئر کریسو تاکہ ساݙی آواز جیڑھی حکام بالا تک ونڄے یا عوام الناس تک، جتنی عوام ہے انہاں تک ونڄے، تاکہ اے جیڑھا قومی اثاثے نے ضائع نہ تھیون۔ اے اتھوں دا تقریباً کوئی 50 کلومیٹر دے قریب قریب، میرے خیال دے مطابق اے 25 کلومیٹر ان تے ونڄو پئے، 25 کلومیٹر ان تے، 25 کلومیٹر ان تے، تقریباً 30 کلومیٹر۔ بھائی عبدالستار ݙسیندن کہ کوئی تاریخی عمارت کوئی کائنی۔ اے واحد تاریخی عمارت ہے اور اتھاں تقریباً 10 وگھے ݙسیندے پئے نا سئیں، 10 وگھے سرکاری رقبہ ہے۔ اتھوں کر ایکوں فعال کیتا ونڄے، اتھاں کر کوئی پارک وغیرہ بݨایا ونڄے، اتھوں کر کوئی نظام بݨایا ونڄے، یا پلے گراؤنڈ، کیونکہ پلے گراؤنڈ اتھاں ہے کائنا، سروں کائنی۔ تاں اوندے حوالے نال وی اتھاں دے جیڑھے نوجوان ہن، انہیں دے خیالات جیڑھے ہن، او وی اساں تہاݙے کول گاہے بگاہے پہنچیندے رہ ویندے ہیں۔ تے انہیں دا وی مطالبہ ہے کہ ساکوں پلے گراؤنڈ ݙتا ونڄے، ساکوں تفریح کیتے پارک ݙتے ونڄے۔ تاں یقیناً ساݙا پروگرام اے ہک پیش خیمہ ثابت تھیسی انشاءاللہ ایں تاریخی عمارت دے تحفظ دا۔ تاں اساں تہاݙے کولوں ایں ٹائم اجازت منگدے ہیں۔ السلام علیکم، اللہ حافظ۔